دلی دلی آدیندا ماهنی‌نین آموزشینه باشلاییرام. اول جلسه‌سی. بو آهنگیمیز سول شوروندادیر، یعنی شور دستگاهیندادیر، سول شوردادیر، سول کؤکله‌میشیک. آست سیملریمیزین کؤکو تیونرده سی‌دیر. اورتا سیمیمیز اف‌دیر. اوست سیمیمیز بی بمول. ایکی قسمتده تدریس اولونور، ایکی جلسه‌ده. اول جلسه‌نین چالغیسینی چالیرام، سونرا کئچک آموزشینه. همان‌طور کی ملاحظه ائله‌دینیز، بو قسمت اوخوماق قسمتی‌دیر. اوچ دفعه تکرار اولونور. کی، بیر دفعه‌نین آموزش وئریریک، تکرار حالتده اوچ دفعه چالیناجاق. اول میزانیمیز ایکینجی بارماق سی بمولدادیر، بیرینجی بارماق لادا. سی بمولدا راست ووروروق. گؤتوروروک بیر ایله لادا چپ. دوباره یئنیریک بیر ایله سی بمولدا راست. اوچونجو بارماغی دو پرده‌سینه قویوروق.